گوادر ءِ شدت بازار سربندر ءَ تک سجیں مرچی آپ ءِ توکایاں۔ ہچ منصوبہ بندی نہ بیگ ءِ وجہ ءَ چی، پلاننگ نہ بیگ ءِ وجہ ءَ چی، قوم ءِ جان و مال ءِ جائیداد ءِ حفاظت نہ بیگ ءِ منصوبہ ءِ وجہ، نہ بیگ ءِ وجہ ءَ چی مرچی قوم اذیت ءِ شکار ایں، قوم تکلیف۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں واجہ مولانا ہدایت الرحمان ءِ وائس و گوادر ایم پی اے میر حمل کلمتی ءِ پوسٹ ءِ باروا۔ انچو کہ شما سرپدے کہ بلوچستان ءَ بوتگیں طوفانی ہورانی وجہ چہ بلوچستان ءِ بازیں ہند و دمگے آپ ءِ توکا بڈتگ و بازیں لوگ و جاگہے ہم پرشت و پروش ءِ آماچ بوتگ۔ اے درگت ءَ گوادر ایم پی اے میر حمل کلمتی گوادر شہر ءِ دورہ کتگ و اے گوشتگ کہ حکومت گوادر شہر ءَ آپت زدہ قرار بدنتیں و ہمے مردمانی لوگ کہ ہورانی آپ ءَ تاوان داتگاں، سرکار جلد از جلد اشانی مالی امداد ءَ بکنتیں۔ و دومی نیمگ ءَ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان ءَ یک وائسے شنگ کتگ۔ آ وتی وائس ءِ توکا چی گوشی، بیا اشکنیں۔ وائس ءَ گوشدارگ ءَ ساری چینل ءَ سبسکرائب، ویڈیو لائک و شیئر الم بکنے۔ سلامت باتے۔ منی ہمے کدا سنگتاں، ہمے کدا منی نوجواناں، ہمے کدا حق دو تحریک ءِ ممبراں، ہمے کدا مئے نوجواناں سنگتاں لوگا مرواں، آ لوگا مباں، آ وتی کارا مرواں، برواں قوم ءِ مدد بکناں۔ آ سے ہر جاگے تکلیف ءِ توکا آ برواں اودا برساں۔ اودا ہمے کدا مئے ذمہ داراں، حق دو تحریک ءِ کارکناناں فوری طور پر برو برساں مردمانی کرا۔ فوری طور پر مردمانی مدد ءَ بکناں، فوری طور پر مردمانا لوگ آپ جمع، آپ ءِ کشگ ءِ بندوبست بکناں، فوری طور پر مردم متاثر ایں آیانی مدد ءَ بکناں، فوری طور ہر کجا جاگہ مدد ءِ ضرورت ایں، مئے مات، مئے گوار، مئے برات، مئے عزیز، مئے علاقہ والا اگاں متاثر ایں، کجا پورے ضلع گوادر کنی، گوادر شہر کنی، ملا بند کنی، تربت و پنجگور و بلوچستان کجام بھی دمگ کنی، ہمے کدا مئے سنگتاں فوری طور پر مردمانی بندوبست ءَ بکناں۔ گوادر شہر ءَ خصوصاً ہور ءِ وجہ چی، غلط سیوریج ءِ وجہ چی، اودا مردم است متاثر ایں۔ ما پدا پورے مکران ءَ، پورے بلوچستان ءَ، بلوچستان ءَ اور پورے گوادر ءِ مات، گوار، برات، عزیز، علماء کرام، دینداریں طبقہ، بزرگ، نیکیں مردم بھی مئے علاقہ ءَ موجود ایں۔ آ سجیں چہ گزارش ایں کہ اللہ ءِ کرا دعا، اللہ ءِ کرا مدد۔